vous devez mettre au point la structure de code matricule qui devra refléter l'âge en nombre d'années et de mois et le sexe. Le code doit être le plus concis possible et durer le plus longtemps possible. La première question, c'est proposer une codification pour ce système. Aïe. Donc, on a dit comment. Donc, quel est le type de codification? Est-ce qu'on dit codification séquentielle? On va mettre le code Ikram, plutôt, le cours ou la série. Partagez-le, s'il vous plaît. Partagez-le, madame. Donc, كل واحد normalement راهي عنده le cours là قدامه. Est-ce qu'on dit le codification? Quel est le type de codification qu'on peut utiliser? Quel est le type de codification? Allô? Type de codification? Séquentiel. Séquentiel, qui fait séquentiel? شكون هذا اللي قال séquentiel؟ بس أنا نشوفكم هذا اللي قال لي séquentiel. شكون اللي قال séquentiel؟ Moi. وسيم ليه أنت اللي بارطاجيته؟ Non. علاش كنت séquentiel يا وسيم؟ Parce qu'on nous a demandé que ça soit le plus lent et le plus concis possible. Le plus lent, hein? اقرا لنا ليكزارسيس وسيم اقرا. أنا نسمع وسيم تقرا ليكزارسيس. عندك لا série ولا لا؟ Le code doit être le plus concis possible et durer le plus longtemps possible. Durer. Ça dure le plus long possible. زيد قرا من الفوق. واش قرا قبل قريت غير هو الفوق واش كاين؟ Vous devez mettre au point la structure. Vous devez mettre au point la structure. Vous devez. Obligation. Mettre au point la structure du code matricule devra refléter l'âge en nombre d'années et de mois et le sexe. Et le code doit être le plus concis possible et durer le plus longtemps possible. قبل ما تروح له ايه فوالا من بعد واش قلنا اوبليغاسيون واش لازم اوبليغاسيون واش تحط il doit refléter l'âge et le sexe et le sexe. النيميرو سيكونسيال تاعك هذا يعطيك لاج ويعطيك السكس. قول لي يا وسيم كي دير نيميرو سيكونسيال واش حاب يقول؟ Donc des codifications par tranche. On peut faire l'âge sous la forme de la date de naissance et codifier le sexe, par exemple 00 pour féminin et 01 pour masculin. Donc تقول لي سيكونسيال سيكونسيال ديجا قبل لا كيسيون سيكونسيال كيفاش ديروا من من 1800 ولا كيفاش سيكونسيال هذا هو سيكونسيال سي نيميرو دوردر من اودي رايح. وانا من قبيلات واش قلت لك هذه سي اضعاف الايمان اون بليس دو سا حبات الاخر واش قلت لك لانفورماتيسيان حابس يدير الكوديفيكاسيون سيكونسيال. اسكو نديرو هنا الكوديفيكاسيون سيكونسيال يا واسي اضعاف الايمان ما نصيبش عليها والو تما هذاك العبد حابس خلاص ما قدرش كاع يتحرك ندير كوديفيكاسيون سيكونسيال. اسكو هنايا اون بليس دو سا il nous a obligé d'avoir une information à l'âge, une information à le sexe. Est-ce que la codification séquentielle nous permet d'avoir ces informations? Non. Donc, où je mets la codification? Par tranche. Hein? Type par de tranche. codification? Hein? واش من type de codification? J'ai dit codification juste à poser. شكون اللي قالت لنا شيماء ولا شكون؟
وعلاش يا شيماء اللي قالت كوديفيكاسيون شيماء وعلاش يا شيماء بوركوا راكم تشوفوا فيها في الشات وي وعلاش جوستابوزي يا شيماء شكون يقول لنا إكرام على باليش اسكو كاينه une option on a deux informations donc هنا plusieurs zones là on a plusieurs zones donc en plus on a plusieurs informations donc chaque information a plusieurs zones donc احنا directement نخمو في واشنو في codification articulée juste après هكذا يا وسيم معايا يا وسيم Oui, je suis là. La codification, c'est que je connais partageant. ربحي ربحي تكتب لنا عندك مازال ما تبارطاجيش codification type de codification articulée juste à poser هكذا داكور تبعت معايا هاي دوكا واش قلنا يا وسيم pour le moment واش تديروا لنا deux informations obligatoires باش نديروهم داخل le code donc عندي Z1 qui représente وشنو représente quoi وسيم Madame, j'ai pas compris ce que vous avez dit. قلنا يا اخي تقريت قلت ils ont demandé obligé Ils ont demandé la date, ils ont demandé l'âge avec la date et le mois. Et ils ont demandé aussi de jours et de mois. De jours et de mois, et ils ont demandé le sexe. Donc, on a la codification, type de codification articulée, juste à poser. Donc, à plusieurs zones. Zone où je fais La première zone. Numéro l'âge. L'âge, oui. L'âge de l'élève en nombre de mois et d'années. La zone deuxième, où je fais le sexe. Le sexe. l'élève. هكذا راك تكتب يا ربحي Oui. Ils ont demandé un exemple. Demandez un exemple. مازال اسكو كملنا ربحي Z1 كتبت Z1 l'âge en nombre de mois et années و Z2 c'est le sexe. Donc est-ce que يكفيو هادوما واش قلنا les obligations تاع la codification les deux اللي لازم نحفظوهم واش لازم هما واش لازم يكون codification واش لازم تكون elle nous permet quoi la codification واش لازم منا elle nous permet quoi l'objectif تاعها وشنو هو l'objectif La codification. Distinguer. La différenciation. Ah, la distinction. La distinction. Ou inchangeable. هادو لازم obligé يكونوا. لازم يكون l'unicité inchangeable والآخر تاعي on distingue. Est-ce que l'âge ou le sexe il nous permet de distinguer entre les éléments? Non. Je peux trouver deux éléments عندهم le même âge ou le même sexe ou لا؟ Oui. Oui. Donc هنا ما يكفيش. واش لازم نزيد؟ Dis le numéro de l'étudiant. نديرو le numéro d'étudiant. Oui. زيد. والnuméro d'étudiant كيفاش حنديرو؟ Une série de chiffres aléatoires. Un chiffre aléatoire. كيفاش le chiffre aléatoire? Madame, un nombre من 0 ل 1800, le 1799, vu que quand il y a 1800 élèves. زيد. 1800 directement. Pour la zone 1. On va نرجعوا خلاص نروحوا la zone 1. Zone 1 كيفاش ديرها la codification? L'âge. Le nombre d'années et de mois كيفاش نديرو؟ Sur combien de positions et quel est le type? Le type de codification. L'âge. La filière, madame. Et on a fait cette alors رحتينا الإكرام la filière. Non, قلتي واش نقدروا نزيدوا في لاكود في لو كود. وبعد رجعنا قلنا كي ما هدرتوش عاودنا حبسنا في زد A. ما سمعتكش. زد A كيف نديروها؟
كيفاش نديرو لا كوديفيكاسيون زد ا؟ هيا النومبر داني كومبيان بوزيسيون كيفاش راح نديرها؟ Deux positions juxtaposées. كيفاش دو بوزيسيون؟ عطيني اكزامبل. هي كاع جوستابوزي كيفاش هنا اسكو نيميريك 0 que 2002. نيميريك ولا كاركتير دو بوزيسيون نومبر دو موا numérique. Numérique. ايه دو بوزيسيون كيفاش دو بوزيسيون اللي تعطيني نومبر داني اي دو موا لاج تاعو النومبر داني اي دو موا واش حاب يقول لاج تاعو النومبر داني اي دو موا هيا كيفاش نومبر داني اي دو موا Madame, exemple 04-2002, numérique ou deux positions. شنو؟ ما سمعتش مليح لا بحال ولا شكون اللي قال؟ قلت لك exemple تاع âge et mois تاع mois et année تاع l'âge 04-2002 date de naissance 04-2002 راك تقولي دو بوزيسيون هذه ماشي دو هذه شحال راك داير فيها انت 04-2004 شحال هذه 6 لا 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 6 بوزيسيون لا لا هكا راك تقول 6 ماشي زوج راك تقول دو بوزيسيون ولا دو d'accord هكا فهمتني على ما نديرو 16 اي 2 موا 17 اي 2 موا ولا 18 اي 3 موا هكذا نومبر داج هذه هي راكم معايا ولا لا وسيم؟ Oui, madame, je suis là. ايه ماريا راكي معايا ماريا؟ Madame, j'ai pas les positions. ايه كيفاش ما فهمتيش؟ هل على الميكرو تاعك يشعل؟ لازم نعودو نديرو لكم اوبليغاسيون دبروا راسكم ماشي ميم با الميكرو لازم لا كاميرا انا المره الجايه لو كان يديروا لنا الاخر تاع لا فورماسيون هذه لونسينيومون ا ديستونس نقول لهم دبروا راسكم سوا لا كاميرا سوا ما كاش سوا في با اونين هذه واش ما فهمتيش يا ماريا؟ Madame, donc, qui est l'exemple تاع l'âge. ماشي هو قال لاج انت قولي لنا يا اخي قلت لكم سي لا بروميير كونطريبيسيون تاع لي زانفورماتيسيون انا ما كنتش حبيت تخدموا كيفاش هاد الاخر قالنا لازم نشوف الكود تاعي في الكود تاعي نشوف اللاج تاع ليلى والنومبر دو موا اي داني كيفاش راح نديرو نومبر دو موا اي داني داخل لو كود شوفي انت كيفاش راكي تخمي النومبر داني النومبر دا لاج تاع ليلاف والنومبر داني اي دو موا كيفاش خميتي له انت شحال عنده من اني و ايه 16 و 2 موا 18 و 3 موا هكذا ربحي ولا لا oui donc لازم 4 positions 2 تاع les années ou 2 تاع les mois parce que 12 mois maximum Madame, pourquoi pas faire deux positions pour l'année de naissance عاودوا لي خليني ما شفتش اصبر تشوف les deux positions pour le mois de l'année de naissance يا حكيم قادم وعلاش يا حكيم وعلاش قول لنا انت وعلاش حنا رانا نحوسوا عليها علاش نخلوها ولا نخلوها دو وعلاش نخلوها دو وعلاش نحوها قول لنا يا حكيم وعلاش قولوا لي وعلاش
Quelle est la différence entre l'année de naissance et mois de naissance? وكي ندير عندها كيما قال لنا ربحي 04 2004 ولا 2002 وخد اخر دونك هنا 16 et 3 mois. Quelle est la différence entre les deux solutions? ولا les deux solutions sont justes. هيا خمو شويه وعلاش. Quelle est la correcte solution ولا quelle est la meilleure solution? La meilleure, c'est celle de l'âge, directement, parce qu'elle est plus simple à traiter. 18 et 03 هكا 18 ans et هكذا. هذا واش حبيت؟ هذه هي وسيم واش قصدتيه؟ Madame, j'ai pas compris ce que vous avez dit. انت واش قصدت؟ قلت لي جو بريفير كوا واش ما فهمتش. انا ما فهمتش لا ريبونس تاعك. Vous avez demandé quelle était l'option la plus préférable. J'ai répondu c'est celle de l'âge directement. كيفاش وشنو لاج معناتها؟ Parce qu'elle est plus 16 ans et 3 mois هكا. 16 oui. وشكون Parce اللي qu'elle est plus الاخرين simple à traiter. les autres personnes شكون اللي راهم avec la solution تاع وسيم ou les autres contre la solution تاع وسيم؟ هاي Madame, oui. t'as l'année le mois خير parce que ça change pas, l'âge change. Très bien. يا وسيم حنا واش قلنا لي دو كريتير inchangeable il permet la distinction. Ah oui, madame, c'est vrai. Ah oui, madame, c'est vrai, j'ai oublié. دونك هنا تغلط في هذا الزوج صوالح. واش ما بيقول؟ هوب كوديفيكاسيون تاعك زيرو. يعني فاس ماشي فابل. فاس متفاهمين؟ دونك واش لازم منها لا سوليسيون يا امين راربو؟ وشنو هي لا سوليسيون؟ سي اني دو نيسانس اي موا دو نيسانس. راك معنا ربحي راح. راني نسيت نوتي صح. يروح لي كونيكسيون. قلت لك عندي بروبليم مع كونيكسيون. دونك تبقى لنا دوكا واش قلنا؟ جي با كومبري بور ال لي فوس. كيفاش ال لي فوس اللي راك تسمع ولا ماكش تسمع؟ لا كوديفيكاسيون تاع يعني مع ربحي مع امين قالك جي با كومبري بوركوا ال لي فوس. قلنا لازم تكون انشونجابل. وكي نقولوا 16 اي 3 موا هذا الشهر وشهر الجاي شحال راح يكون في عمره؟ 16 اي 4 موا. وشهر اللي موراه شحال تولي عنده؟ 16 اي 5 موا. ومن بعد العام الجاي شحال يولي في عمره؟ 17 سنه. هذه تتبدل ولا ما تتبدلش يا امين؟ تتبدل ولا ما تتبدلش؟ دونك تبقى لا كيسيون كي سو بوز باغ لا سويت. شحال من بوزيسيون يا ربحي؟ 2 ولا 2 4 ولا كومون؟ Donc, on a 4 positions, 2 pour les années ou la l'âge et 2 pour les mois, ou une position تاع l'isme تاع le sexe اللي تكون alphabétique. 4 pour l'année de naissance. علاش ماشي زوج؟ علاش 4 باسكو زوج لاج وزوج لي موا. كيفاش زوج لاج؟ زوج لاني. Ah, oui, du coup, 6 caractères. Du coup, 6 positions. 4 pour l'année et 2. 4 l'année ou 2 pour le mois. هكذا. Voilà, 4 pour l'année et 2 pour le mois, oui. وهذا اللي قال لي on prend 5. واش حاب يقول؟ Madame, par exemple, l'année de naissance 2005, on prend 5. واش on dit 5? Ah, la dernière هذه. On prend 0,5. Et maintenant 2 positions. هذا واش حكيم قالنا 2 positions. Ou bien 3 positions. كما في les voitures زعما. ما يكتبوش 2000 les voitures. Oui, حنا في les voitures حنايا زينة وحنا. Non, بديت لك اكزومبل زعما في les voitures. Non, chaque exemple, chaque contexte وحده. أنا على لاني. ايه
نديرو 3 بوزيسيون زعما ما نكتبوش 2020 وعلاش 3 بوزيسيون باش نقصروها برك كيفاش نقصروها ما نديروش 4 بوزيسيون ما نديروش 4 فهمي بوزيسيون وعلاش minimiser. يقول لي انت انفورماتيسيان لازم كل دقيقه تي بوز لا كيسيون بوركوا باش ما 3 يكونش سي با 2 et سي با 4 باش ما يكونش طويل سي تو يبقى كيما يكونش طويل خلاص on prend 2 علاش on prend 3 2 ماشي طويل t'as raison شكون عنده une autre فلسيف وخد اخر تمخميخ وخد اخر les deux critères واش قلنا la distinction et l'unicité est-ce que la solution تاع deux positions طيحني في البروبليم تاع la distinction ولا لا واش حاب يقول distinction non ambiguïté la non-ambiguïté c'est très important في la codification هنا كاين حاجه وشنو هي تبعوا معايا مليح ركزوا مليح سي كو شفتوا قبيل واش قلت لكم لا دوغي دو في تاع لو سيستيم دانفورماسيون لا دوغي دو في تاع السيستيم دانفورماسيون شحال راح يعيش هذا السيستيم دانفورماسيون اسكو سا فا دوغي 5 ans اسكو سا فا دوغي 10 ans est-ce que ça va durer un siècle est-ce que ça va durer 100 ans et ainsi de suite le système تاعي هذا راهو في الليسي combien de temps ça va durer قالك le plus durable possible شحال راح il va durer combien de temps قولوا لي il va durer ou pas il va durer notre système ou là là le système 3 ans يا بابا تما انت فوق 3 سنين كي كملت لونيفرسيتي تروح ليهم ابري 3 ans خرجت من الليسي تروح ليهم تقول لهم خرجوا لي سيرتيفيكا سكولاريتي يقولوا لك ما كاش ماكش تكزيستي في لاباز يا امين راحت عليك هكذا يا امين يا شيماء هكذا هذا قال لك 15 ans او بلوس شيماء 15 ans وي 15 ans دونك 80 ans علاش 80 سنة علاش يا امين 80 la durée de vie de un être humain ولا واحد ما يعيش 100 ما كاينش دي جون اللي عايشين 100 سنة وعلاش كيكون في عمرهم 100 سنة حيدومونديو سيرتيفيكات سكولاريتي هي بخي واحد المره اللي فاتت ماشي قال لك 80 طون راح جوز الباك جوز الباك 80 طون ولا لا يدوموندي سيرتيفيكات سكولاريتي باش يحط الدوسي تاعو 90 سنه 100 تقولي له انت عندك 100 سنه tu n'as pas le droit de passer كاين اون غاغل ولا ما كاش كاين اون غاغل ولا لا قولي لي برك يا سونيا نو ما كاش ما كاش اون غاغل شكون يمنعوا هذاك اللي في عمره 100 سنه يروح يجوز لو باك تاعو يدوموند سيرتيفيكا سكولاريتي تاعو قولي له نو جو ما عندي زايد في 1922 1922 ياك on peut avoir ça ولا لا سونيا واحد زايد من 1922 وي مدام ها ومن بعد ان مومون دوني 2022 هنا عندي 22 كاين امبيغويتي ولا لا
كاين ambiguïté ولا لا؟ Oui, كاين. كاين ambiguïté. Donc هنا واش لازم لنا؟ دو Donc, بوزيسيون. madame, je propose 6 caractères, 6 positions. 2 pour le mois et 4 pour l'année. فوالا. علاش؟ Pour ne pas avoir des ambiguïtés. فوالا باش ما نطيحوش l'ambiguïté entre les années. هكذا. دونك سوا اون بروبوز كيما اللي قالت لنا مقبلات ما على باليش شكون ياسمين ولا ما باليش 3 بوزيسيون. Non, c'est pas ma madame. J'ai supposé 6 positions. C'est moi, madame. Ikram, 3 Oui. positions pour l'année. Oui, voilà. Sinon 4, pour ولا éviter l'ambiguïté. هكذا. Oui. C'est bon, c'est clair. Oui, madame. Donc 2 positions pour le mois. Pour l'année 3 ou 4 positions. راك معنا يا ربحي؟ راني نكتب. فهمتنا وسيم؟ Oui, madame. كاع كيفاش تحكي؟ لازم تفهموا باللي à un moment donné je dois vider la base de données. Mais c'est pour ça نشوفوا شحال راح ترفد الاخر تاعي. Ça c'est pour le mois et l'année. وقلنا وعلاش نديروا لو موا ولاني ما درناش لاج باسكو لاج يتبدل. نروحوا بور لو سكس. السكس شحال؟ كومبيان بوزيسيون؟ Une seule position. كيفاش؟ Alphabétique. نيميريك. Alphabétique. كيفاش الفابيتيك؟ اكتب سكس. وشنو هما؟ هاي كيفاش الفابيتيك؟ Si A, de B, sexe C, D. masculin, A, B, si C, D. de sexe masculin, c'est un M. Si de sexe féminin, c'est un F. حنا واش قالنا؟ حنا دخلنا توجور نخيروا يا وسيم لو كونتكست. حنا ورانا في الليسي يقولوا ماسكولا فيمينا. Madame G ou F, garçon ou fille. garçon ou fille. ما نقولوش ماسكولا فيمينا. هكذا يا وسيم. ما نقولوش Oui. homme et femme. Une seule position, G ou F. G, garçon, F, fille. Z, واش نقدروا comme solution? Chaque caractère prend 8 bits. Est-ce qu'on peut avoir 0, 1? 0 fille, 1 garçon. Oui ou la Rabhi? Oui, mais جينا compliqué هكذا كنديروا 0 ولا 1. علاش انت لما تقول علاش تجي كومبليكي؟ ماشي مقبلات قلت لنا vous préférez les lettres plutôt que les 0 ولا 1 باسكو حنا نساو 0 ولا 1. انا ما قلتش هكا، ما تقولنيش ما لا اقوله. قلت vous proposez plusieurs solutions. Mais on choisit la solution la plus claire. ماشي حنا اللي on choisit يا ربحي. C'est l'utilisateur. ماشي حنا. Vous pensez que l'utilisateur va choisir les 0 plutôt que G ou F? ما على بالناش. انت خدمتك تبروبوزي وتحبس. D'accord. فهمتني كيفاش؟ انت تقول له كاين لي دو سوليسيون. كاين لا سوليسيون تاع الزيرو والان. السوليسيون تاع الزيرو والان ما تاخذش ليسباس دو ستوكاج بزاف. دونك لو طون دو ريبونس يكون رابيد. لا سوليسيون تاع الجي والاف elle prend de l'espace et elle prend le temps de réponse. وانت خير. هو يقول لك كاين certains utilisateurs. Ça dépend l'utilisateur. واحد يقول لك 0 1 وي اذا تربحني الوقت انا سهله 0 1 نقدر نحفظها. هاي 0 في و 1 غارسون ماشي حاجه. واحد اخر يقول لك نو مش بريفير جي الاف. فهمتني كيفاش؟ ربحي؟ Oui. هنا اللي لازم نديروهم لي دو سوليسيون. لا ندو بروبوزي. هكذا. Vous mettez les deux solutions. J'ai solution 1, 0A. Solution 2, GF. متفاهمين كامل؟ Oui. ومقبلات واش قالت لنا إكرام ولا مانيش عارفة شكون قالت لنا نديرو لا فيليير. هكذا. Oui. شحال نديرو كيفاش نديرو لا فيليير يا إكرام؟ كاين 3 filières. وقال. كيفاش نديروها تيب دو كوديفيكاسيون؟ نيميريك كاركتير كيفاش؟ زعما F1, F2, F3.
باغ اكزومبل اف ان شحال نكره هاد الحكايه اف نكتبو ديريكت فيليير 1 فيليير 2 فيليير 3 والاف علاش والاف علاش كما انا نحو كاع 1 2 3 1 2 3 1 2 3 وي زيدي ولا لا كيسكو سانيفي سينيفي فيليير 1 واش من فيليير 1 سيانتيفيك ليتيرار ماتيلان على حسب واش عنده في ليسي تاعهم هما اسكو دوك ليتيليزاتور يقدر يحفظ ال1 و 2 و 3 ما على بالناش دونك اون بروبوز ما على بالناش وي كاين حاجه دوكا اون بوز لا كيسيون الاولى كاع اسكو هاد لو كود شونجابل ولا نون شونجابل يا اكرام نون شونجابل كي تكون عندك سبيسياليتي تكملي ليها ما يبدلش ما ديري شونجمون د فيليير سي يقدر يدير ريكور peut-être oui ها اسكو تعطيلو لا بوسيبيليتي دو شونجي لا فيليير ولا لا في الليسي يكون ماتيلا ما يروح سيانتيفيك ولا يكون سيانتيفيك Oui, un peu. oui il peut faire changement de filière ولا لا oui il peut مالا كيفاش نديرو لو كود هنا Madame, je propose 2 caractères alphabétiques. S, T, M, T et N. كملي معانا من بعد بروبوزي سوليسيون كملي معانا من بعد روحي سوليسيون اخرى D'accord, madame. واش انا نقولو واش قالت اكرام يقدر واحد يبدل فيليال ولا ما يقدرش يبدل يقدر يبدل يقدر يبدل فيليال يا ياسمين واش حاب ياخذ معناتها الكود تاعي اذا يتبدل وحنا واش قلنا الكود انشونجابل نو شونجابل واش لازم مالك واش لازم ما لازمش نحط لا فيليير غير داخل الكود ولا لا اكرام oui فهمتي يا ياسمين قبل ما تعيد تحوسي لي سوليسيون اخرى Oui, madame. D'accord. كاركتير من الكاركتير لا ميم شوز بوغ لا كلاس نقدروا نديروا لا كلاس لداخل الكود Non. Non, وعلاش parce qu'on peut toujours changer une classe. On peut changer de classe. يقدر يبدل لا كلاس تاعو دوكا تبقى لا كيستيون كي سو بوز دوك واش عندي لو نيميرو سيكونسيال اللي ربحي كيفاش حنديرو قلت لنا من 1 ل 18 هكذا Quel numéro séquentiel? يا اخي قلنا 3 زون 1 فيها لاني و لو موا دو نيسانس Z2 فيها لو سكس و Z3 قلت لو نيميرو تاع ليتيديون نيميرو دوردر ولا نيميرو سيكونسيال تاعو Oui. ها هذاك لو نيميرو الاخر تاع لا زون 3 كومون شوازير لا بلاج دو فالور شحال كيفاش ندير لي فالور كل واحد في الانسكريبسيون يمدوا له ان نيميرو كيما حنا مع الماتريكول في يو اس اتش بي. يتسمى انت في الليسي شحال راح يكون عندي من الاف 1800 1800 الاف كمل اخ حياته كامله على الليسي 1800 الاف اغاني لا نعم. ايه ولا لا وي دوكو في لابارتي كيما تبع بزوار نديرو في لابارتي الاولى لاني و دونك هنا لاني دانسكريبسيون داكور. دونك اون دوا اجوتي اني دانسكريبسيون باش العام الجاي وشنو هادوك يبدا من دار جديد ولا لا بور شاك اني عندي 1800 دونك il faut ajouter la zone تاع من اني دانسكريبسيون نعاودو نولو ماتنو لل 1800 اسكو ال 1800 فلانيه ربحي رانا دوكو راك تقول باللي وشنو راك درت لو ستاكس راك درت لو ستاكس لداخل شحال عندي قرا من الفوق شحال عندي 2 sur 3 garçons دونك شحال عندي هنا لو نيميرو شحال راح يولي لي 1200 1200 الاخرى شحال 600 دونك بصح تبقى لي توليكا شحال
4 positions. Donc l'année شحال نديروها هنا؟ واش قلنا l'année؟ كما قالت شكون اللي قالت إكرام؟ L'année, c'est 3 ou 4 positions. 3 ou 4 positions. Ou le numéro séquentiel, le numéro d'ordre, on a 4 positions. Est-ce que c'est clair la solution? 3 positions, 4 positions. 1200, شحال فيها 1200 ما نعرفش شحال. 1200 شحال من position? Hein? Oui. 4 ou le 2, 3? 4. كاين une autre solution ولا لا؟ بارطاجي لنا ربحي la solution. Allô? 2 secondes, madame. شكون اللي عنده une autre solution؟ نعطيو ربحي يبارطاجي. وراكم يا les informaticiens. Les informaticiens وراكم. C'est visible. ما نمشي نشوف أنا. نحي البارطاج أنا قبل واقيلا باش تبان ياك. نو يتبان مي لو كان يبارطاجي غير لاباج هادي برك باش ما يقعدش يديرونجي باش ياكتيفي وديزاكتيفي الميكرو. داكور. هاي باين هكذا. كبرها بك شوي بالي. كبر بك في الزوم تبان هاكداك. كبر في الزوم. Voilà, type de codification adapté au système articulé, juste à poser. ماشي l'exemple هذا نحي الآن. نحي ماشي l'exemple هذا. C'est la codification, ماشي exemple. Z1 l'âge. شحال اكتب شحال position. Z1 شنو هذا؟ Z1 l'âge. Combien de positions? شحال قلنا؟ Voilà. 6 ou 5. 3 pour 2 pour le mois et 3 pour l'année. Z2, c'est le sexe, une position alphabétique. G, bon garçon, fille ou 0 garçon, 1 fille. Numéro de l'étudiant. Voilà, Z3, année d'inscription. Z3, année d'inscription. Année d'inscription, sur 3 positions ou 4. 3 ou 4 positions. 3 ou 4 positions. Numérique. Notre position numérique. Le quatrième, c'est le numéro d'ordre ou le numéro séquentiel. De entrée, Z4. Et entrée, Z4.
لازم هكا تكتبوا لا سوليسيون تاعكم نهار ليكزامان. numéro d'autre sur 4 position en كاين عندي une autre solution ولا ما كاش؟ est-ce qu'on peut avoir une autre solution؟ هيا جماعة est-ce qu'on peut avoir une autre solution؟ ها كاش هنا qu'est-ce qu'on peut faire؟ on peut regrouper le sexe مع le numéro d'ordre ولا لا نديروها codification par tranche. كتبنا on peut notre solution dire deuxième solution autre solution كيف deuxième solution regrouper Z1 avec Z4 Z1 avec Z4 codification par tranche. Codification par tranche. كيفاش codification؟ شكون يقول لي codification par tranche؟ كيفاش؟ ماشي Z1 راني غلطة Z2 pardon Z2 le sexe avec le sexe. كيفاش نديرو؟ يا اسمه ربحي كيفاش نجروبيهم؟ معناتها تولي عندي زد ان لاج كثير خطرات زد ان مع زد 3 زد 4 زد 2 تتنحى. كيفاش نجروبيهم هادوما؟ كيفاش نجروبيهم كوديفيكاسيون بار ترانش. واش نديرو؟ قال باغ اكزومبل من 1 اكتب لنا من 1 جوسكا de 1 à 1200 c'est des garçons. ومن 1201 حتى 1800 c'est des filles. L'inconvénient تاع la solution شنو هي؟ قولوا لي شنو هي l'inconvénient تاع la solution؟ Allô? Cette deuxième solution, madame, elle est un peu complexe. Normalement, tout le monde est censé comprendre ça, mais il se peut que certaines personnes ne comprennent pas. La première, elle est plus simple. Savoir le sexe de la personne en lisant le matricule, le code, la codification. Tandis que la deuxième, il faut le détail de 1 à 1200, c'est un garçon, là c'est une fille. Mais l'oula, elle prend pas, elle prend beaucoup d'espace par rapport à la deuxième. Oui. Donc, l'avantage ou l'inconvénient. L'inconvénient, c'est quoi? C'est qu'elle ne permet pas l'insertion. C'est que il par exemple directeur تاع lycée يزيد un autre garçon ما كاش كيفاش كاين كيفاش يدخلوا راكم معايا الو وي مدام انا عندي قلت من 1 لل 1200 سي دي garçons 1201 حتى ل 1800 سي دي في. لو كان يحب يزيد يجيب ان اوتر غارسون ما نقدروش نزيدوه. فوالا دونك هنا هذه لا سوليوشن تاع قلنا لانكونفينيون تاع بار ترونش سي كو elle permet pas l'insertion. هنا لا سوليوشن لو كان نحب هنا نديرها باغ لا سويت سي كو لازم وما نخلي اون بلاج. قال ندير 1500 سي دي غارسون puisque je vais utiliser dans tous les cas les 4 positions. Donc, on a 1500, c'est des garçons. 1501 ou 2000 ou là, c'est des filles. Vous فاهمين هنا؟ وبعد تبقى الكلمة الأخيرة لمن تبقى يا وسيم؟ الكلمة الأخيرة لمن؟
Quoi, madame, j'ai pas bien entendu. كلمة أخيرة تبقى l'utilisateur. L'utilisateur. هو اللي يقول اسكو يخدم بالأولى ولا بالدوزيام. يدير garçon فيه جي اف ولا 0 ا ولا يجروبيهم يا سيدي. هكذا. دونك ديرنا لا كيسيون دو شنو هي illustration par exemple هذه سهلة باينة vous mettez l'exemple كما تحبوا نتوما ديروا لنا exemple ديروا exemple exemple شنو هو ديروا لنا اكزومبل هيا رابيدمون كيما درتهم انت ماشي تخلط بديت بالسكس ولا كيفاش درت هيا واش من لا سوليسيون درت اني موا السكس ومن بعد شنو هذيك 2020 اني دانسكريبسيون تاعو 550 ok زيد un autre exemple ta garçon دونك واش درت الفوق واسمك يا ربحي من الفوق درت 500 دونك واش لازم 0,550 550 parce que le maximum تاع les filles c'est 600 يا ولا بوزيسيون اللي درتها نومبر دو بوزيسيون ماشي نص درنا 4 بوزيسيون دونك نعمرو 0 0,550 d'accord هكذا واش فهمتني ردوا بالك oui بزاف لي زيتيديو يغلطوا قال انا ريزيرفي باغ اكزومبل 4 بوزيسيون بوغ سبيسياليتي خاطر نلقى فيها 2 خاطر نلقى فيها 3 نو كي نقول لك 4 معناتها 4 بور تو الموند قلت لتحت 4 بوزيسيون معناتها 4 بوزيسيون فهمتي يا ربحي oui madame ok deuxième la question suivante les contrôles quels sont les contrôles qu'on peut effectuer les contrôles qu'on peut effectuer un dit les contrôles directs et les contrôles indirects contrôle direct et contrôle indirect وشنو هما les contrôles directs واش قلنا contrôle direct وشنو هما présence ou non présence هيا وراكم contrôle de type et contrôle de cadrage présence ou non présence de type ou et cadrage d'accord oui donc dirna direct présence ou non présence type et cadrage contrôle indirect cohérence interne cohérence externe et vraisemblance donc نبداو الاولى est-ce que عندي contrôle présence ou non présence عندي contrôle de présence ou non présence لا لا est-ce que je dois vérifier je dois faire le contrôle ou لا oui donc ربحي كتب لنا présence ou non présence حبطها لتحت entrée نكتب قدامها prise en charge par le SGBD pris en charge par le SGBD pris en charge par le SGBD فهمناها واش معناتها pris en charge par le SGBD le système le SGBD
le système de gestion de base de données. C'est type kiff, la même chose, pris en charge par le LGBT. Le LGBT, je كتبت SGLS. LGBT. Très bien. Donc, on dit le cadrage. Entrée, cadrage. Est-ce qu'on dit cadrage? وش حاب يقول هنا cadrage؟ بس فيها مقبلات. وش حاب يقول cadrage؟ معناتها هنا لي زون تاعي كامل لازم يكونوا كادغي. طلع لنا الفوق ليكزومبل يا ربحي. كوبي وحده وجيبها لتحت في لي 1200 ولا 600 ليكزومبل. جيب لنا وحده هذيك تاع ليكزومبل وحبطها لتحت في الكادراج. جيب واحد من ليكزومبل هكذا كوبي كولي لتحت. دير اونطري اكتب. دير لي دوكا الجي في الديبي. الجي لا موديفيه الجي حطها من الاول. فوالا دوكا كي نديرو لو كونترول دو بريزونس و نون بريزونس سي بون ولا لا؟ سي بون. كي ندير لو كونترول دو تيب تاعها هنا هاد لو كود تاعي لي الفا نيميريك ولا لا؟ وي لي الفا نيميريك. دونك يجوز على الكونترول دو تيب ولا ما يجوزش؟ هاد لو كود اللي درتو دوكا انت يجوز. الوغ كو هنايا انا نحبس انا نقول لك اعطيني كاع لي زيليف دو تيب غارسون. واش لازم دير؟ كيس كون فا فير؟ كيفاش نديرو؟ نشوفو شحال كاين نباركوريو كاع وشنو لو كود. ايه ولا لا؟ وي مدام. شحال الكود تاعك؟ شحال فيه من بوزيسيون؟ حسب تشوف شحال. حسبوا شحال 3 4 5 6 7 14 و 15 7 8 9 10 11 12 13 شحال 15 بوزيسيون 14 14 وجي شحال 8 صافي شحال 32 بيت. جي elle prend 8 bits. ها جي elle prend 8 bits هكذا 32 صافي 22 32 ولا 22 22 Madame, j'ai pas compris. كيفاش ياخذ كل بوزيسيون يديرها بيت و Comment je peux savoir est-ce que هاد لو كود تاع لي غارسون ولا فيه؟ عطيني لي غارسون واش يدير باش يحوس على الجي؟ واش لازم يدير؟ On parcourt le code. On parcourt. On fait un parcours. فوالا يكمل حتى يكمل الاخر باش يقدر يقول لك لا ريبونس ولا لا. Oui. باسكو واحد يكتبها في الديبي وواحد يكتبها في لافان ولا لا. عاود اكتب لي ان اوتر اكزومبل دير لي الاف على فان. الاف على فان. دوك انا باش يتاكد بلي سيون واش لازم يكملهم ولا لا. الوغ كان يكونوا بيان كادغي. لو كان يكونوا بيان كادغي واش حاب يقول؟ معناتها شاك زون راهي في بلاصتها. الجي وين راهي؟ في شحال 2 4 6 راهي في لا 7e بوزيسيون هكذا. كي يكونوا بيان كادغي واش حاب يقول؟ كي نبدا نحوس على لي فيه واش نقول له روح ديريكتومون لا 7e بوزيسيون. لقيتها كارسون اللهم بارك، ما لقيتهاش اخرج هكذا ولا لا؟ يفيريفي غير لا 7e. راكم فاهمين لو كونترول دو كادراج ولا لا؟ الو وي الو Oui, madame. Oui, madame. فهمتوا لو بروبليم دو كادراج دو كونترول دو كادراج؟ لازم يكونوا بيان كادغي كل زون في لو كادغ تاعها. لاخاطش علاش؟ خاصو كاين دي انستركسيون كيما في الاس كيو ال ونقولوا لايك ونديروا لي تيري 1 2 3 4 5 6 ونديروا بورسونتاج تاع الجي
like G. بصح وقتاش dans quelle position؟ في السابعة. 7e position. فيريفيها لي إلا عندها الجي ولا لا. إلا كاين الجي أوكي، إلا ما كاش الجي ما كاش. دونك هنا يخرج يروح ديريكتومون لا 7e بوزيسيون. متفاهمين؟ اسكو سي كلير؟ فهمتوا لي لو كونترول دو كادراج ولا لا؟ دونك هنا واش نكتبوا لي كونترول دو كادراج. هذا سي دي زيكزامبل إليستراتيف. لو كونترول دو كادراج وشنو؟ لا زون واش عندي هنا لا زون 2 doit être bien cadré. لو كونترول دو كادراج وقتاش نستعملو؟ كي يكون عندي لو كا تاع كاركتير مع نيميريك. كي يكون عندي لو كود تاعي il contient des caractères et des numéros. هنا في لو كا تاعي دونك لازمني هادوك لي زون دو تيب كاركتير لازم يكونوا bien cadrés. دونك هنا كل واحد كيفاش يخدمها باغ لا سويت باغ بروغرام. دونك سوا هو يبروبوزي له لاني ومن بعد يكتب ليوتيليزاتور، من بعد يبروبوزي له لو موا هو يكتب يخير لو موا، ومن بعد يبروبوزي له لو سكس هكذا باش يلاسيغ الاخر تاعي. سوا يعطيلو لو فورما ويقول له اكتب هذا الفورما، الا ما كتبوش يعاود ما ياكسبتيهش، يقول له اكتب هذا الفورما، الا ما عاودت كتبت اي سي سويت. دونك سي هنايا الخدمه تاع البروغرامر هو اللي يشوف كيفاش يخدمها باغ لا سويت لهذا لو كونترول دو كادراج. اسكو فهمناها هذه ولا لا؟ عييت ولا كل دقيقه؟ فهمتوا اسكو سي كلير؟ وراهم الاخرين؟ Oui, c'est clair, madame. Oui. روحوا لي كونترول انديريكت. Madame, il y a une question dans le chat. Madame, il y a une question dans le chat. Si on utilise le 0 et le 1 pour le sexe, le cadrage n'est pas utilisé. Oui, هنايا c'est pas utilisé. قلت كيكون عندي كاركتير مع نيميريك. راح كونترول انديريكت كويرونس انترن كويرونس كويرونس انترن. عندي كويرونس انترن هنا باسكو جو دو ميتر ان كونترول دو كويرونس انترن. واش قلنا حاب يقول كويرونس انترن؟ نشوفوا لي زون تاوعي اسكو سون كويرون بيناتهم ولا لا. نشدو زون ا مع زد 2 زد ا مع زد 3 زد ا مع زد 4 et ainsi de suite زد 2 مع زد 3 etc. هاي كاين عندي ان كونترول دو كويرونس انترن ولا لا؟ Dans notre cas, allez, vérifiez. Est-ce qu'on doit vérifier une cohérence? Ah, yeah, ouais, tu vois. Oui, madame, on doit vérifier si... Oui, on vérifie par rapport. Par rapport à la date. Je me la date. Cohérence interne entre les zones. Z1 وش فيها؟ Une فيها l'âge, on doit vérifier le mois. l'âge تعمل تاع l'élève مع من؟ مع من؟ اسكو تكون كويرونت مع من؟ مع لاني ديسكريبسيون. اسكو سون كويرون ولا لا؟ اسكو هنا نقدر نلقى في ليكزامبل تاعي عاود ولي تشوف هذاك ليكزامبل واش درت انت؟ هذاك دار 2003 2020. عاود ليكزامبل هذاك اكتب واحد هذا كتب كاع لو كود، جيب كاع لو كود هذا حطو تحته. هنايا كيفاش نفيريفيو؟ اولي دير 2003 ما ديرش 2003، دير لي هنا 2010 دير 2010. اسكو سي كويرون؟ لا posez la question. Est-ce que Z1 est cohérente avec Z3A? Sont cohérents ou là? Sont pas cohérents. Donc on doit vérifier ولا لا. الواحد يكون وحده تكتب لك ولا واحد يكتب لك هذا الاخر تاكسبتيه مي اكرام. واحد اللي يكتب لي 2010 04 اف 2020 تخليه السيستم ولا تخليه يدخلو يسيزيه ولا ما يسيزيهش؟
يتسيزا ولا ما يتسيزاش؟ يا إكرام. وين اسمع مدام؟ لو كان واحد يغلط يكتب هكا كسبتي السيستم ولا لا؟ نو. وعلاش؟ باسكو كيما قال هو 2010 ماشي ما يكونش étudiant في ليسي. شحال؟ علاش؟ باسكو 2010 وحنا كاتبين 2020. يا بخي ومن بعد كون فهم 10 سنين 10 ans au lycée. 10 ans فهمتي مدام؟ حنا علاش؟ باسكو واش قال لنا؟ قال لك ليلاف يدخل دو لاج دو 16 à 20 ans. بين 16 ans à 20 ans. تما لازم تكون لا ديفيرونس داج انتر 16 et 21 et 21. وي فاهمين؟ دونك هنا اون دوا فيريفي وشنو هي لو كونترول تاعي وشنو نفيريفي واش قلنا باش نفيريفيو بالاسيرت. كاين عندي اسيرت لا كونترانت هذيك ديناميك اسيرت نفيريفي دو تيل سورت لاني كيفاش لاني دانسكريبسيون موان l'année de naissance لازم تكون entre 16 et 21 ولا 20 ans. شحال داير هو؟ 20. 20 اكتبها. اسكو فهمناها هذه؟ فهمنا لا كويرونس انترن يا جماعة؟ وي. سي كلار لا كويرونس انترن؟ Oui, madame. زيد كويرونس كاينين عندي ندخل خلاص سي بون. هنا لو كان ندير لا سوليسيون تاعي الدوزيام هذيك تاع كوديفيكاسيون بار ترونش معليش انا بصح خليني ما نديرهاش. روح كويرونس اكستا واش عندكم كويرونس اكستا؟ واش قلنا كويرونس اكستا فيريفيو لي زون تاوعي افيك دوطخ انفورماسيون اكستا. واش نقدر نفيريفي انا؟ عاود لنا ليكزومبل تاعك، عاود لنا ليكزومبل. زيد واش عاود في 2020 واحد زايد في 2020 هذه ندخلوها كويرونس انتر ونزيدو شنو ندخلها كويرونس اكسترن. درنا دونك هنا مع من فيريفيوها مع من لا ما تكتبش مازال. هنا مع من فيريفيو كويرونس اكسترن مع لاني مع لانكور l'année en cours, moi, l'année de naissance, année de naissance. Voilà. Entre 16 et 20, toujours. Entre 16 et 20. زيد واش نقدر ثاني نلقى؟ نقدر نلقى هنا وين لقينا النومبر l'année d'inscription avec l'année d'ouverture تاع الليسي. هكذا ولا لا؟ الليسي هذا فتح في 2020 ولا هو يقول لي انسكريبسيون انسكرا في 2016. اسكو سي كويرون ديال 2016 تحت ليكزومبل تاعك؟ لا لاني دانسكريبسيون لا روح معليش دير l'année de ma 2016 alors que l'année d'ouverture est 2017 2000 معليش 2020 معليش. donc هنا لازم يكونوا cohérents donc la cohérence فهمناها لا كويرونس اكسترن. Donc, je connais l'année en cours, moi, l'année d'inscription, l'année de naissance, l'année d'ouverture, moi, je
دونك هنا كيفاش نديرو vraisemblance واش عندي vraisemblance واش عندي vraisemblance le champ d'application par rapport au sens commun. وشنو هما vraisemblance واش عندي vraisemblance c'est le domaine d'application نبدا بزد ا واش عندي في زد ا domaine d'application est-ce que في le mois نقدر نسيزي 13 Non, le mois toujours لازم يكون entre 1 et 12. هيا دير mois de naissance entre 1 et 12 زيد واش عندي كيما مدام ليكزومبل هذاك nombre تاع l'étudiant ما يفوتش 1200 ولا شحال قالوا لنا هما اها هذا ليكزومبل لازم نحيه من كويرونس انترن نحطو في vraisemblable لا وحده vraisemblance وحده كويرونس وحده باسكو هنا درت 15 موا وجا ديك سي نيتي با كويرون باسكو ما كاش 15 موا في لاني تما نديرو vraisemblance ني با كويرون لا هذه ديرها vraisemblance حنون داكور ماشي كويرونس ديرها من تحت donc le mois entre 1 et 12 le sexe oui le sexe G ou F F ولا G oui لا تكتب ليكزامبل اكتب واسمه واش درت ني با كويرون ما تقولش ني با كويرون نحي هذيك ني با كويرون اوكي دونك هيك دير قبل ما دير هذاك ليكزامبل تو مي موا ابارتيان من 1 ل 12 قبل ما دير فوالا لو موا دو نيسانس ابارتيان من 1 ل 12 باسكو باغ لا سويت هذا راح نخدمو بالتشيك لازم حنا نوجدوا له لي فالور من 1 ل 12 والتحت كيف لا ميم شوز سكس ابارتيان جي ل اف G ou F. C'est bon, فهمناها؟ Oui. Très bien. نشوفوا rapidement l'exercice اللي موراه خلاص دوكا والفتوا هذا ونليبيريكم تروح. هدايا سي دي غروسيس ديتايور هدايا سهل نديرو l'exercice de 2 ولا l'exercice de 4 comme vous voulez. Quoi? نديرو l'exercice 2 3 ولا 2 4 نديرو هذا l'exercice دوكا مدام rapidement je نقدروا نديرو les autres exercices نديرو 2 4 مدام 2 4 2 4 rapidement كمل لنا ربحي باش نكونوا رابيد هيا rapidement ركزوا معنا باش نليبريكم. Pour codifier la qualification professionnelle de ses employés, une entreprise réalise une requête ou une enquête dont les résultats principaux sont les suivants. Les employés peuvent avoir ou non un diplôme. Lorsqu'on a un diplôme, celui-ci appartient à l'une des catégories suivantes. Technicien, technicien supérieur, ingénieur d'application, ingénieur d'État. Pour chaque catégorie de diplôme, il existe 3 tranches de qualification. Débutant, junior, senior et le nombre d'expériences. Donc, on a proposé une solution ou là une codification adéquate.
Quel est le type de codification qu'on peut proposer? كملنا la suite من تحت ربح. Type de codification, هاي يا جماعة خمو. واش من type de codification? On a pour codifier la qualification de professionnel de ses employés. Une entreprise réalise une enquête dont les résultats principaux sont les suivants. Avoir un diplôme ou pas. Qui connaît un diplôme, il appartient, donc soit technicien supérieur, ingénieur d'application, ingénieur d'État. Ou pour chaque qualification, donc on dit débutant, junior, senior. Quel type de codification qu'on peut l'utiliser? Ya Wassim. Minute, madame. Ah? Minute, madame, je réfléchis. خمم. articuler juste à poser والاخر قال لي هيرشيزي. وعلاش هيرشيزي يا امين؟ دير لنا هيرشيزي كيفاش تكون؟ بروبوزي لنا هيرشيزي كيفاش؟ هيرشيزي كيفاش يا امين؟ اكتب لنا عطينا سوليسيون. واللي قال لنا حكيم يارتيكولي جوست ابوزي وعلاش؟ كل واحد يقول له كيسيون ريبوندي. وعلاش يا حكيم يارتيكولي جوست ابوزي؟ سونيا وعلاش ارتيكولي جوست ابوزي وعلاش هيرشيزي؟ Allô, Couteau. Allô. Oui, madame. هاي عطينا لا سوليسيون يا سيدي. يا اخي عييتوا حبيتوا تروحوا كاع عيينا. هاي خمو. علاش ارتيكولي جوست ابوزي وعلاش هيرشيزي؟ نكاش لا حياة لمن تنادي. J'ai perdu le son, madame. C'était quoi la question? Pourquoi articuler juste à poser? ربحي معلش. وين رحت ربحي؟ راك هنا معنا. Technicien au Oui, madame. J'ai puis il est junior ou senior expert. مانيش كاع expert هذا منين كتجي فيها expert انت؟ يا ربي منين كتجي فيها expert؟ Donc la codification là وشنو هي؟ c'est codification articulée juste à poser. علاش articuler juste à poser? Parce qu'on a plusieurs zones. Donc, chaque zone, elle contient une information. Codification articulée, juste à poser. Quelles sont les informations maintenant qu'on va préciser? Là, on doit les mettre. Les zones. J'en dis Z1. Le diplôme. Oui, non, diplôme. Avoir diplôme ou non? Avoir un diplôme, oui ou non? Dire Z1. Avoir diplôme ou pas? Z1. Avoir un diplôme ou pas? Avoir un diplôme ou pas? كيفاش نكوديفيوها؟ نيميريك كاركتير كيفاش؟ Oui ou non? Caractère. Oui, qu'elle a dit oui, vite. Une seule position. On a terminé pour lui une seule position. Une seule position. ولا ما نديروهاش 0 و 1
0. Oui, c'est mieux. 0 non diplômé ou 1. Ou 1 diplômé. هكذا. 0 diplômé, non diplômé, 1 diplômé. Zone 2 وشنو هي؟ زون 2 وشنو هي حكيم؟ حكيم. Type de diplôme. Catégorie de diplôme. درنا catégorie de diplôme كيفاش حكيم؟ شحال عندي كاتيجوري؟ أمين وراك؟ 2 بوزيسيون قالنا 2 بوزيسيون أمين. 4 catégories. 4 catégories. كيفاش؟ 2 بوزيسيون دونك شحال عندي؟ technicien supérieur, ingénieur d'application ou ingénieur d'état. TE, TS, IA, IE. كاين كيسيون يا حكيم وكي يكون نون ديبلومي كيفاش نديرلو؟ كاتيجوري يا حكيم يا دكتور. NA pour les non diplômés. Ah? NA pour les non diplômés. Non diplômé. NA non diplômé. Très bien. هيا يكتب كل وحده واش حاب يقول. دير entre parenthèses. TE technicien. كل وحده اكتب entre parenthèses. لازم تكتبوا هكذا في الاخر تاعي. technicien supérieur, ingénieur d'application et ingénieur d'état. زيد واش عندي يا حكيم؟ troisième position وشنو؟ troisième zone plutôt. troisième zone واش هادي؟ numéro séquentiel. وعلاش ما نديرو جونيور سينيور؟ l'expérience. على ما نديرو جونيور سينيور؟ débutant. زون 3 سي لا يقولوها زون 3 شنو هي؟ كاليفيكاسيون وكاليفيكاسيون على ما درتوهاش على ما نديروش كاليفيكاسيون نديروها ولا ما نديروهاش كاليفيكاسيون بزاف تتبدل شونجابل. لا تتبدل. وعلاش تتبدل يا سلمى؟ باسكو مع اللي يكون زعما ديبيوتون باك مور 2 ولا يولي جونيور. يولي فوالا تري بيان. دونك واش لازم منا؟ انا لازم نعرف اسكو جونيور ولا سينيور ولا ديبيوتون. كيفاش ندير؟ Année d'entrée l'entreprise. Année d'entrée شكون اللي هكا؟ أنا وحكيم. حكيم. ربحي وحكيم. حكيم جاك الصوت دركا سي بون. هيا روح قلنا لاني دونتري تري بيان. علاش لاني دونتري يا حكيم؟ علاش؟ انشونجابل. انشونجابل تري بيان. دونك توجور واش نديرو؟ حنا لي زانفورماسيون اللي نشوفوهم شونجابل توجور اون لي remplace par des informations non changeables. L'information اللي تعطيني le type تاعو la qualification تاعو شنو هي؟ c'est l'année courante مع l'année d'entrée تاعو. نقدر نعرف اسكو سي ان ديبيوتون ولا اسكو سي ان جونيور ولا سينيور. هكذا متفاهمين؟ دونك توجور كيما مقبل لاج تاعو. دونك لاج راهو يتبدل كون نديروه 15 ولا 16 ولا 18 Mais qui dit l'année de naissance, elle est inchangeable. Donc, on remplace des informations avec des informations non changeables. Pour avoir les informations, les demander au moins, il y a Amin ou là, il y a Hakim. Année d'entrée, 4 positions. Kif la même chose, on dit 4 ou la 3. Qui m'a fait. Ok. زيد ويسكو يكفيو يا حكيم؟ واش لازم نزيدو يا إكرام؟ اسكو on peut distinguer هنا
نقدر نلقى زوج على مازال نزيدو لازم ان نيميرو باش نفرقوا بيناتهم نو numéro l'essentiel donc la numéro séquentiel. كيفاش نديروا هذا لو numéro séquentiel? La question qui se pose maintenant. كيفاش نخيروا la plage de valeur? كيفاش نخيروا la plage de valeur? شحال numéro séquentiel sur combien de positions? En fait, ça dépend de la taille de l'entreprise. Oui, justement. بصح كيفاش نخيروها la question qui se pose. Le nombre d'employés بصح كيفاش نخيروها؟ انا قلت لك عندي 1000 employés. اسكو نحط 1000 il faut poser la question هذه 1000 ما بوزيتوليش la question 1000 هذه يا حكيم pour chaque année ولا كاع تاع l'entreprise. سمعتوني؟ Oui. Il faut poser la question. إلا كاع تاع l'entreprise صافي لازم هذه 1000 نقسمها ولا لا؟ Oui. وهذه 1000 est-ce que pour chaque catégorie عندي 1000؟ الو دونك هنا فوالا هذه هي لا كيسيون باش نعرفوا كيفاش نخيروا لا بلاج دو فالور. تما حنا كي نخيروا دوكا نخيروهم سولون بور شاك اني اي بور شاك كاتيجوري. فهمتوني كيفاش؟ بور شاك اني بور شاك كاتيجوري. دونك هنا نشوفوا لو نومبر هذاك تاع لي زومبلوي. دونك الا قلت باغ اكزومبل انايا عندي لي نون ديبلومي شحال كاين 500 في تل كاتيجوري. دونك هنا ولا 500 بور شاك اني اي انسي دو سويت. هكذا جماعه ايه دونك هنا واش عندي شحال غندير نومبر دو بوزيسيون. نبدا نحسب شحال عندي بور شاك كاتيجوري ابوبري. حنا ناخذو هنا لا بلاج اللي كبيره كاع. شكون هما اللي يكونوا بزاف اللي عندي بزاف؟ سي لي نون ديبلومي. هكذا شحال ابوبري يكون عندي في العام نون ديبلومي 3 4 5. شحال يكون عندي اون سول بوزيسيون هذه باينه. يعني شحال يكون عندي تاع خدامين نون ديبلومي في العام هذا يبين على حساب الريكروتمون تاعي لو نون ديسكري لاني دونطري. يعني يكون عندي بوزيسيون دونك او ماكسيموم. دونك شحال عندي اونتر 3 و 4 بوزيسيون. هكذا متفاهمين؟ دير 3 و 4 بوزيسيون نيميريك 3 و 4 خلاص كتبت هذيك هي اونتر 3 و 4 سي بون. انا غلط باردون. كاين حاجه راك شوفوا معايا راكم دايرين اون ريبيتيسيون. شوفوا لا زون 1 et la zone 2 هكذا كاين ريبيتيسيون هنا ولا لا؟ اذا درنا ان اصل نكتب ديبلوم تما ما كان نديرو زون 1. دونك زون 1 راح تطير. متفاهمين؟ Oui. Oui. Si en plus. هنا on peut proposer une autre solution. حبط تحت واسمك entre Z2 دير اونتري. لا entre Z2 هبط Z2 دير اونتري Z2 اونتري. لا Z2 دير اونتري. فوالا التما اسكو هنا كيما درنا من قبيلات 0 1 نديرو اوس اون سول بوزيسيون نيميريك Z1 نقدر نديرها نيميريك ولا لا؟ او نيميريك كيما اللي كنا دايرينها من قبل 0 1 اللي نحيتها من قبل 0 واش حاب يقول؟ 0 واش حاب يقول؟ نون ديبلومي. اكتب با دو ديبلوم. نحي الان هذيك الان le premier niveau de diplôme. premier niveau de diplôme وشنو هو؟ نيفو الاول تاع لي ديبلوم وشنو هو؟ تكنيسيان. تكنيسيان. دوزيام نيفو وشنو هو؟ انجينيور. تكنيسيان. Non, technicien supérieur.
بعد مور تكنيسيان سوبيريور واش يجي؟ ingénieur. ingénieur d'application. Oui. On va dire ingénieur d'État. ingénieur d'État. Vous fermez? Donc 0, 1, 2, 3, 4. Non-diplôme, technicien, technicien supérieur, ingénieur d'application, ingénieur d'État. Donc هنا وشنو؟ هاني premièrement واش عندي هنا؟ هاني ربحت ليكا واش راك درنا؟ 2 caractères. Donc شحال عندي من البيت؟ 16 بيت. هنا شحال عندي؟ un seul بيت. Et bien sûr ندورو ونعاودو نرجعو شنو نشوفو؟ l'utilisateur. هو اللي يخير اسكو لا بروميير ولا لا دوزيام سوليوشن. حنا نقولوا له بلي الدوزيام سوليوشن الي بلو رابيد بارابور لا بروميير. الا قدر هو يحفظها اللهم بارك، ما قدرش يحفظها يدبر راسو. يبرون بونس. فاهمين؟ الو؟ وي مدام. سي كلار. هاي رابيدمون دوكا لي كونترول اللي نقدر نديروهم. Quels sont les contrôles? Les exemples, نتوما ديروهم. Les contrôles. نديروهم. Contrôle direct. Présence ou non présence هاي باينة. De type. De cadrage. نديرو هنا الكادراج. Si on obtient. Non, معناش pour la alpha numérique. Ah? معناش alpha numérique. Et si on obtient pour la solution 1 تاع Z1 فيها TE TS. Donc on doit faire. نتوما ديرو كادراج. Ah? De type, virgule type, زيدها type, زيدها. Contrôle de type. Présence ou non présence. Et de type. De type. Présence ou non présence. Donc la position, la zone 1 doit être cadrée au alpha numérique. واش تكتب نتوما؟ La zone 1 doit être cadrée en premier, à droite ou à gauche. Ou chaque tu fais à droite. À droite. Voilà, à gauche. À gauche, c'est bon. Où عندي تاني؟ Code interne, cohérence externe et vraisemblance. Cohérence interne, où عندي contrôle indirect. Indirect. لا لا indirect cohérence interne. شنو ديريكتيف؟ واش درت تيب؟ علاش درت التيب؟ التيب يا اخي درناه الفوق في الكون كوهيرونس انترن. واش عندي كوم كوهيرونس انترن؟ لي زون هنا واش كاين اللي يكونوا كوهيرون مع بعضهم بعض؟ كاين كوهيرونس انترن؟ لاني دونطري لازم تكون ما تخدمت لونتربريز. وشنو؟ باردون؟ لاني دونطري لازم تكون ما خدمت لونتربريز. هذيك اكسترن انترن. هنا نحكو انترن بين لي زون بين زد 1 زد 2. لي نيميرو اذا استعملنا لوبسيون 2 في زد 1 اذا استعملنا لوبسيون 2 لازم النيميرو يكون ما بين 0 و 4. هذيك فريسومبلونس زين. شكون هذا؟ ربحيه. كوهيرونس انتر اونتر زد 1 و زد 2 لازم يكونوا كوهيرون مع بعضهم بعض. هكذا. Donc cohérence interne ça n'existe pas. ما عنديش انا. Sont cohérents في لو كا تاعنا هنا. متفاهمين؟ ليكزامان كي ما تكونش كتبوها نيكزيست با. اكتبها نيكزيست با هكذاك. كوهيرونس اكسترن كاين ولا ما كاش؟ كاين. ها؟ كاين. Donc وشنو هي؟ Entre la date d'entrée de l'entreprise doit être supérieure à la date de création de l'entreprise. Z. La date d'entrée avec la date de naissance تاعو. فيريفيوها ولا لا؟ يقدر واحد يكون في عمره 10 سنين يدخل يخدم. Non. Classe. Donc, on doit vérifier la date d'entrée avec la date de naissance. La date d'entrée avec la date de naissance. لازم تكون supérieur égal à 18 ans.
أجل تي اس. Pardon? Exemple, 18 أجل تي اس. كيفاش رجل ديزي؟ رجل عجل با ديبلوم. بدك تقدر تدخل واحد في عمره 10 سنين يدخل يخدم. مال كاين عنده جونيور دير. نو 18 18 رجل. ايوا واش اكزومبل تي اس؟ علاش درت تي اس؟ نحي تي اس هذيك. كان حتى علاقه ما قادم. لا ça n'a rien à voir. La vraisemblance واش عندي؟ vraisemblance واش عندي؟ vraisemblance. So question 1 donc هنا alphabétique donc من 0 ل 4 ولا عندي تي اس هذيك اللي درناها لا سوليوشن. اللي درناها لا سوليوشن هذيك. لا سوليوشن اللي درناها. دونك واش عندي؟ تي او هكا درتو تي او ولا مش عارف تي اس تي او تي اس تي اي وقيله اي او و ان دي نون ديبلومي ان دي كتبها ان او كتبها ان او هو ما نعرف نون ديبلومي ما نفهمش نون ديبلومي كوريجيت هذوك. اوكي والاخرين واش عندي تان هذا واش كاين؟ اوكي سدي واش قلنا فيها لا كاتيجوري سي بون هكذا. اسكو سي كلار بور وي هاد كيستيون؟ نو دونك s'il te plaît واسمك ربحي نونجستريهم ونبارطاجيهم. داكور مدام. فوالا تري بيان اونجستري وبعث لي انايا عندي وحده باش تبقى لي لا تراس دي كوم كو tu as fait. داكور باش نقدر لو نون تاعك tu as fait l'exercice والاخرين تبعت لهم هذا سي بون سي كلير. لا كيستيون وي مدام. دونك تفهموا بيناتكم. دونك لا شوفوا مازالنا لو شابيتر هذاك 3 مازالنا لو كور ومازالنا لو تي تي تفهموا. دونك انا سي شوفوا نكتب لكم من بعد نعاود نبعث لكم لو ليان ولا نبعث لكم بك الاخر تاعي كيفاش يسموا واحد لوتي نرسبوا به لو ام سي دي باور ام سي واسمو باور ام سي ما على باليش دوكا واش وين لحقوا. دونك سواء الى ديروه اون بريزونسيال دونك تفهموا كيفاش وقولوا لي à l'avance الى ديروا لا سيونس لو سامدي دونك لازم لي à l'avance لازم جودي نريكوبيري لي كلي ولا اللي ديروا لي جور دو سيمين قولوهم لي à l'avance. متفاهمين هكذا باش نحوسوا على امسال en présentiel. ديمونش قلتوا لي تكونوا تقراو ديمونش. الو بعثوا لي ديسپونيبيليتي تاعكم. داكور مدام. بعثوا لي ديسپونيبيليتي تاعكم اون لين اي لي ديسپونيبيليتي تاعكم اون بريزونسيال. داكور مدام با بروبليم. داكور مدام. هكذا باش on peut programmer des séances. ما تنساوش بلي رانا درنا 2 exercices donc essayez de faire les autres exercices هكذا باش اذا ما فهمتوهمش باش هما نديروا في سيونس نزيدوا نكملوا لي زيكزارسيس هذوما ولا نديروا كيفاش باسكو بقات لنا سيمين برك لا سيمين بروشين صافي اون سيونس نديروا فيها الكور وين سيونس نديروا فيها التي دي سي انسيفيزون سي فريمون انسيفيزون باش تدخلوا ليكزامان مور لي فاكونس كنا نديروا لانتيرو donc on n'a pas le temps. Madame bien. Dis-le l'interro, madame. Dis-le présentiel. Oui. Première semaine de janvier. Après les 1 heure, madame. Ah? Fait 1 heure. وشنو؟ 1 heure. في ساعة. madame.
ما على بالناش. داكور ميرسي. المهم دونك لا باش هما نديرو هما نكملوا باش تقدروا ديري فيزيو في لي فاكونس هكذا. وي مدام. دونك بعثوا لي قلت لي ديسپونيبيليتي تاعكم اون بريزونسيال ولا اون لين. كتبوا لي اون لين وقت باش نكونوا ليبر. اون بريزونسيال سوليوشن ما تخلوليش الاخر تاعي هكذا. اوكي اوكي. ننتيغو لو شابيتر وي لو شابيتر ننتيغو. كيفاش؟ بعث لي واحد حكيم قال لي شابيتر 1 قلت له وي شابيتر 1 في الانتيغو. هكذا داكوغ.